مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ تئي، مشڪرن جو، ها مشڪرن جو ڳوٺ تئي. او بابل، هن ڪاڏي ٿو وڃي وڃي پوئتي؟ اڃا ٿي. ابو. اجي بمبو. هاء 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 ابو پنهنجي ڳوٺ جي ڌپ ئي پنهنجي آ. ها ڪرين ڇا ٿو بابل؟ منهنجو مطلب آ ته خوشبو ئي پنهنجي آ. هل ڙي بندوق تنهنجو ٺڪ آ. او بابل هيء ڳوٺ جي خوشبو نه ٿئي، مون عطر هنيو آ عطر. ها مان تڏهن ته چوان تهڙي خوشبو پئي ڏي. السلام عليڪم. وعليڪم السلام. سيٺ بخشل، ڏي حوال مون واري ٻنيء جو. تو واري ٻني؟ ڀلو لڳي ٿو ويسر جو مريض ٿي ويو آهين. هاڻي اها ٻني تنهنجي نه، منهنجي آ، منهنجي. هل اڙي بندوق تنهنجو ٺڪ آ. او بخشل بخيل، جيڪڏهن بابل چئي ته زمين منهنجي آ ته پوء هن جي ٿي پئي ڇا؟ ها، تون ڏي خبر تنهنجي زمين ڪٿي پهتي؟ بابا ٻني ته وڏي طاقت واري آ. ڪلر ڀاڻ ته اسين وٺي ئي نٿي. هڪڙي ڏينهن رڳو ٻج اڇليس، ٻئي ڏينهن چيلهه جيڏي. چيلهه جيتري؟ تون بخشل بخيل نه سڏرائين ها، ڪوڙن جو پيء سڏرائين ها. پهريان منهنجي پوري ڳالهه ٻڌو. مان چوان ٿو چيلهه جيتري ٿئي ئي نٿي. بابل بچاء ڪري ويو آهي سائين سياڻو ملهه. بچاء ڇا جو؟ توهان ڳالهه پوري ڪرڻ ڏني؟ اڙي توکي ڳالهه پوري ڪرڻ ڏيون ها ته تون ٽرين ئي وڃي لابارو وجهين ها. اڙي بابا انسان جي سچائي آ نه اهو پٿر کي هيرو ڪرڻ ۾ به دير نٿي ڪري. ائين ٻني ڀٽاري آ جيترو کيڙينديس اوترو آبادي کڻنديس. مان ته تمام خوش هان. توهان جي قسمت کوٽي هئي ۽ لالو جي هٿ ۾ سوٽي هئي. وتي پيو گڏهه وانگي هر جاء کان توهان کي تڙيندو. ان ۾ مان ڇا ٿو ڪري سگهان؟ چڱو، سدائين گڏ. گڏ ئي گڏ، رڳي جان ڇڏ. سٺو ٿيو جو لوڊ لاٿو. آنٽرا، بڪيون، جيرا سڀ ساڙي هليو ويو نڀاڳو. بابل، اوجهري ته بچيل اٿئي نه. او بابل، مان ته چوان ٿو ته گهر موٽي هلون. جيڪڏهن اڳتي هلياسين نه ته اهڙا ماڻهو کوڙ ملندئي، آنڊرا بڪون ڇا، دماغ ڦاٽي پوندئي. اڙي سڀني جي هٿن ۾ طعنن وارا تير هوندئي. ڪٿي نه ڪٿي ڊب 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 ٽنبي ويندئي. ابو. جي بمبو. پويان پير ڪر ته بهتر آ. ها بهتر ان ۾ آ. هليا هليا. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. استاد پنهنجون کنڀڙاٽون هاڻ هوشياري ٿا کنڊرڙ. ڇو ٻچا ڪيا اٿئي ڇا؟ نه نه پوليس وتي ٿي موالين کي ڳوليندي. سچي ٻڌاء ڪنهن مهل ڏٺئي پوليس؟ ڪيڏي مهل ڇا بابا وٺ وٺان دس دسان لڳي پئي آ. انهي ڳالهه جو تون فڪر ئي نه ڪر ترڙ، مان نه ڪو وٺڻ ڏيندوسانس نه ڪو دسڻ ڏيندوسانس، مان آهيان ڊڪ جو ڇوهو، بس هيڏانهن آ ٿي نه بس سمجهه ڄڻ پکي اڏامي ويو زون گم. ڇو ته منهنجي ڏاڏي جو نالو آهي شيخ حنبل بن جنبل و طوسي و شر ۽ منهنجي پيء جو نالو آهي محمد عبدالقدوس البتاء مد ظل الله عليه ثم لاڙي ڏاڍي ٿو وڻان مان ڄاڙي ۽ منهنجو نالو استاد کنڀن خان کنڀڙاٽي جاني مالي جذباتي جذباتي مان وڏو آهيان جذبات ۾ ايندو آهيان ته پوء مون کي به خبر نه پوندي آهي مان ڇا ٿو ڪيان پر آهيان ته جذباتي نه. هڪڙا جذباتي پوليس جي لاء سولا هوندا آهن ٻيو مون جهڙا موالي ۽ مون کي هڪل ڪين مان سڀ سچ ڪري ويهي رهندس ۽. مان ٻانهون ٿو ٻڌائين ڀلي دنيا ٻڌجي وڃي تون پنهنجو پاڻ کي بچائجين. تون ڌڪ جو ڪچو آهين ۽ سڀ کولي ويهي رهندين سمجهين ٿو. شاگرد نافرمان. چي استاد ولايتي شيطان. جي منهنجا سڳا شاگرد آهيو ته منهنجي لاء ماني جو بندوبست ڪيو ڊيزل تي، نه ته مان اهو سمجهندس ته منهنجا توهان شاگرد ئي ناهيو. ڪو مهمان توهان کي شاگردي جو سڳو ٻڌي ويو آهي ڊيزل تي. استاد وڏا شيطان، اسان پاڻ آهيون پريشان. بک آهي نه بک، اها پيٽ ۾ ڇتي ڪتي وارو چڪ ٿي هڻي. جانورن وانگر وڻن جا پن ۽ ڇٻر پيا ٿا کائون، توکي پنهنجي لڳي آ. اڙي استاد پيء برابر هوندو آ، منهنجي جيڪا عمر آ، جيڪي توهان جا وڏا آهن ۽ توهان جا ٻنهي جا جيڪي پيء آهن، انهي جي برابر آ ڊيزل تي. مون کي پنهنجو پيء سمجهي ۽ منهنجي لاء پلو ڪيو. منهنجو صفا حال ڪونهن، بک تي پان مران پيو ٿو. پريشر بليٽ جو مريض آهيان. وارو ڪيو جي منهنجا شاگرد آهيو ته. نه ته جيڪي شاگردي جو مان توهان کي سڳو وڌو آ، اهو مان توهان کان واپس وٺندس ڊيزل تي. السلام عليڪم سنگت. وعليڪم السلام وعليڪم السلام. بسم الله. ڪمدار ڪاڏي نڪتو آهين؟ اهو ٿيلهيء ۾ ڇا کنيو اٿئي؟ هن ۾ فروٽ آ ادا ننڍا. جي ادا وڏا. وري به ڪمدار کي ويچاري کي شابس هجي جو اسان جي ياد آيس. اهو هڪڙو ئي ڳوٺ ۾ آ جو اسان لاء فروٽ کڻي آيو آ. هي فروٽ توهان لاء ناهي. بابل ولو آيو آ نه ان لاء کنيو ٿو وڃان. ڪمدار اهو تو وارو جيڪو ڀوتار ولو آهي نه اهو ڪٿان نه ڪٿان وچان گران ضرور کڻي ڊيزل تي. اهو فروٽڙو اسان کي ڏي اسان بک مرون پيا ٿا ساهه پيو ٿو وڃي ڪمدار ائين نه ڪر ماڻهو ته ڀلو آهين فروٽ نه ٿو ڏي ايڏو ڪنجوس ڊيزل تي. نه نه هتان فروٽ حرام جو توهان کي ڏيان اڳ ئي ٿورو آ. مان بابل ڀوتار تي ٿورو ڪندس ڪونه ڏيندس وڙهندو ڇا؟ ڪمدار بکيا گدڙ شينهن سان به وڙهي پوندا آهن. تون ڪهڙي باغ جي گجر آهين؟ گجر باغ ۾ نه ٿيندي آ. ته پوء موري به باغ ۾ ڪونه ٿيندي آ. پاڻ ۾ ضد نه ڪيو. ڪمدار کي منٿ ڪيو. منهنجو پريشر بليٽ پر پر پيو ٿو ڪري ڊيزل تي. ڪمدار اسان جي اڇي ڏاڙهيء کي ڏس. ٽي ڄڻا ٿا منٿون ڪيين. ڪمدار پوڙهو ناهين؟ اڙي اڙي مان پوڙهو ناهيان. مان آهيان ڪمدار ڪوڙو. اهڙو ڪندوسانو سوڙهو جو سوڙ ۾ به سي لڳندو. ها! جي منهنجا شاگرد آهيو ته بک لڳي آ هن ڪمدار کان فروٽ کسيو وڃي. ٺيڪ. الائي ڪيئن نه کسيو. اري هٿ ڪڍ هٿ ڪڍ مان. چڱو لڳندو ئي. کسيو سٺو نه ٿا ڪيو. مان وڃان ٿو لالو کي تان. اي هل هل لالو. خبردار هوشيار بيقرار انتظار لڳاتار بار بار ڪير به چرڻ پڻ اٿڻ ويهڻ کائڻ پيئڻ. وڏا هن دونهين ۾ ته اسان مري وينداسين. مون کي ته سمجهه ۾ ڪانه ٿي اچي وڏا هيروئن ٿا پڪڙيا ماکي ٿا هلايو. وڏا هي دونهون اسان کي ٽي بي نه ڪري ڇڏي. بار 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 بار. ڇا مون ڏسو هيروئن آ يا منهنجي نظر کائي ٿي ڌوڪو. کوکو وڏا پاچ ڪو اٿس کوکو ڪونهي. رستي ڪرا پنجي تون کي تيز ڪيو ته هيڏي اچي. ها وڏا 100% هيرو ني ٿئي. وڏا ايڏو دعو نه ڪر. اڄ ته ڪٿان داء ئي ڪونه لڳو آ. ڏسون ڪنهن يار کي. دونهڙي دکي ٿي، ملڪ دونهن ئي دونهن آ. لڳي ٿو سنگت لڳي پئي آ. هل ڀلا سنگت ڏي ڪرڙ خان. ڌڪ ڌڪ اچي ٿو ڌڪ ڌڪ. سنگت جو خير. ها خير ئي خير. قابو ڪيس، قابو ڪيس. سائين مون کي ڪهڙي ڏوهه ۾ گرفتار ڪيو اٿو؟ اڙي نشي واپرائڻ جي ڏوهه ۾ گرفتار ڪيو آ توکي. بابا ڪير ٿو چئي مان نشو واپرائيندو آهيان. مان ته واپڊا وارو آهيان، ميٽر ريڊر آهيان. مشڪرن جي ڳوٺ جا ميٽر چيڪ ڪرڻ آيو آهيان. ميٽر ڏسڻ آيو آهين يا ميٽر لاهڻ آيو آهين؟ اڙي وٺي هلو ٿاڻي تي. هل. سائين مان غريب. غريب هلو ٿاڻي وڃي وڏا. هل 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 ڇڏ پاڻ هل. پاولي پاولي پاولي. ڇا ٿيو ڇا ٿيو؟ هنڌن واري پيتي گولمال ۾ لڪي وڃان، ٻاهر باهه لڳي پئي آ. باهه لڳي وئي؟ ڪٿي لڳي وئي؟ سوتلي سڙي وئي، گرم ٿي وئي آ صفا. سوتلي سڙي وئي، گرم ٿي وئي آ صفا، ڇا ٿو چوين؟ اهو پاڻ وارو سوتلي صوبيدار آ نه، اهو هاڻي هيروني پڪڙي ٿو وتي. هيروني ٿو پڪڙي ته توکي ڇا ٿيو آ؟ انڌو آ نه، خبر نه ٿي پئي ته هيروني ڪهڙو آ، ڀنگ جو موالي ڪهڙو آ. ڪجهه ڪونه ٿيندو، هوش نه وڃاء. پوء هاڻي مان ٻاهر ڪونه ويندس ۽ مان هتي ڪمري ۾ ويٺو ٻاهر گرفتار ڪري ويندو مون کي. ٻار پيس تيرون پيٽي جي ڪو ڀيڻيو گذاريو الائي ڇا اهو ٿو روئندو هجي ٻرڙوٽ ڪندو ٿو اچي الائي ڇا مرياسين خدا جي سڻي ته آء اڙي پيرون. رئيس لالو تون ڪهڙو هن ڳوٺ جو رئيس آهين توکان ته پوء ڌنو ڌوٻي ڀلو ڀلا ڪنهن کي گوبي ته هڻڻ ڪونه ڏيندو. اڙي ڇو منهنجي اوطاق تي آهين؟ منهنجي مخالفن کي ڀلو ۽ مون کي وري برو ٿو چئين. کدڙن جا ڇڳل چونپل. بابا مان آهيان ڪمدار پوڙهو جيڪي عيدن جمن ڪيو آ سوڙهو. اڙي توکي عيدن جمن ڇا ڪيو آ؟ عيدن جمن ولاء جي ڪتن وانگر ڇتا ٿي پيا آهن. فرق صرف ايترو آ جو ڇتا ڪتا مالڪن کي سڃاڻيندا آهن پر هنن جي اک به ڇتي ٿي پئي آ. ڀلا ٻڌ اهي ٽئي توکي ڪاٿي مليا تون هن سان وڙهين ڇو؟ هو توسان ڇو وڙهيا؟ مان شهر مان فروٽ وٺي ڳوٺ واپس پيا آيس نه رستي تي بيٺا. اڙي پوء تون فروٽ وٺيو ڇو پيو وڃين؟ ڪمداري کسجڻ کان پوء فروٽ جو ريڙهو لڳائيندين ڇا؟ نه نه او ڀوتار ولو واپس آيو آ نه. ان خوشي ۾ ان جي لاء وٺيو پيو وڃان. هو چوندا ڪونهن ڪيڏي ماڻهو وڃي ته هٿو خالي نه وڃي. عيدن جمعن وارن جيڪا تنهنجي حالت ڪئي نه اها گهٽ آ. مان ٿو چوان ته تنهنجي ان کان وڌيڪ پڇڙي حالت ڪئي آ. اڙي ولو ڪهڙو چڱو آ. ها ڀلي پار مان آيو آ جو فروٽ وٺي ٿو وڃيس. ڪهڙو به آ، ڪٿان جو به آ، پر ڪوڙو ان جو ڪمدار آ ۽ ولو منهنجو ڀوتار آ. عيدن جمعن جيڪي ولايتي هن نه اهي قانون کي گهربل هن. اڄ يا سڀاڻي پڪڙبا چمچا جو پنهنجي ڪپ گير ولوء کي سمجهاء. منهنجي مخالفت نه ڪري نه ته جيڪو آهي نه اهو به نه رهندو. مان هن ڳوٺ مان ائين وري ڪڍندومانس جيئن مڇيء مان ڪنڊو نڪرندو آ. واهه ڙي واهه راڻا تنهنجو راڄ. هاڻي جي اهڙا ڪاڻا هن ڳوٺ جا راڻا رهيا نه ته مشڪرن جي ڳوٺ ۾ وري لاڪ ڊائون لڳندو. هل هتان هل. يا بڪواس جي بڪواس وڃي ولو جي اڳيان وڄاء. هل. مان ڀيا ڪمدار ڪوڙو. جي ۾ ويٺل. اما هي چلڪڻي ۽ سيٺياڻي ڪاڏي ويون آهن؟ ابا اهي ويون کبڙ پير تي. کبڙ پير تي؟ توکي پٽڻ؟ نه نه پٽ مون کان وڌيڪ تون واري سس جو ٿو هانء پاٽي پنهنجي ڏوهٽن کان. اما ڳالهه ته صحيح آ نه اسان ڄڻ مشڪرن جي ڳوٺ ۾ نه پر بهبود آبادي جي ڳوٺ ۾ رهون ٿا. مون کي ۽ موالي کي کڻي ڇڏيو اسان آهيون نوان پرڻيل پر لالو ته گهڻي وقت جو پرڻيل آ ان کي به اولاد ڪونه ٿو ٿئي. وڃ ڙي مان ڳالهه ڪهڙي ڪرڻ تي هوس وڃي ڪاڏي هليو ويس. اما تون هڪڙي ته ٻڌ. وري ڪهڙي ڳالهه؟ اما منهنجي پيء جو نالو ڇا آهي؟ ها؟ اهو وري اڄ عجيب و غريب ڪهڙو سوال ڪيو اٿئي مون کان؟ اوهان ٻڌاء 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 منهنجي پيء جو نالو ڇا آهي ٻڌاء. هاڻي تون ننڍڙو نه ٿي، تو خبر ڪانهي ڇا ته تنهنجي پيء جو نالو ولو آ. نه مان نه، بابل ولو ته مون کي ڪتي کان کسي پاليو هو نه، اوريجنل پيء آ نه منهنجو جاپاني، ان جو نالو ٻڌاء. اصلي پيء؟ ان جو نالو هو پيرل خان. امان ان کي پيرو پيٽي به چوندا آهن نه؟ ها ها پر توکي ڪنهن ٻڌايو؟ امان ڳوٺ ۾ هڪڙو ماڻهو آيو آ سڄي ڳوٺ جي ماني کائي چٽ ڪري ٿو ڇڏي ۽ سڀ چون ٿا ان جو نالو پيرو پيٽي آ. ها اهو هتي به پهچي ويو ڇا؟ ها هتي پهچي ويو؟ امان معنيٰ اهو منهنجو اصلي پيء آ، ميري دودو باپ. ها مٺل، پڪ سان. پر امان، تون ته چوندي هئين ته هو مري ويو. مٺل، طلاق ڏيڻ يا وٺڻ، اهو به ته اڌ موت برابر آ نه. مون به ته طلاق ڏنيمانس نه، ائين سمجهه ته پيرو تنهنجي لاء مري ويو. امان، پر تو طلاق ڇو ورتي؟ مان ماني پچائي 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 بيزار ٿي وڃان، هن موئي جو بب ڀرجي ئي ڪونه. ائين لڳندو هو ڄڻ منهنجي گهر ۾ ڄڃ لٿي آ، مٿال وٽن جي گوهي پچائڻ جي لاء رڳو ويٺي هيم. امان، ان ڳالهه ۾ ته بابل ولو ڀلو آ، ماني کائي نه کائي پرواهه ئي ڪونه اٿس. مٺل، جيڪڏهن ماني گهٽ ٿو کائي ته وياج ته کائي ٿو نه، ان ۾ ئي پيٽ هن جو ڀريو پيو آ. مٺل، جنهن کي دولت جي بک هوندي آ نه، ان کي ٻي بک نه هوندي آ. امان، هڪڙي ڳالهه ته ٻڌاء، هاڻي تون جو وياج کائين ٿي، ان جي باري ۾ ڇا خيال اٿئي؟ مٺل، مون کي ميار نه ڏي. ڀلا مان به ته زائفه ذات آهيان نه، سڄو ڏينهن گهر ۾ ويٺي آهيان، پوء ڀلا ٻيو مان ڪهڙو ڪوڏر هڻندم ڇا وڃي؟ امان، اها ڳالهه ٺهي ڪونه ٿي. گهر جون مايون ڪيڏو ڪم ڪنديون آهن، اهي ڪٽ پيسارو ڪپڙو کپائينديون آهن ۽ سلائي مشين هلائينديون آهن، اهي عورتاڻا ڪپڙا سبنديون آهن، ننڍيون ننڍيون ٽافيون شيون کپائينديون آهن. بس مٺل، هن پيٽ ڪتي جي لاء سڀ ڪجهه ڪرڻو ٿو پوي. تون ماٺ ڪر، ڪجهه ڏينهن اهو ڪم ڪندس، پوء الله ڪندو وري حق حلال جي روزي ڪندس. واهه مان واهه، توکي خبر آ وياج جو پئسو کائڻ معنيٰ ڄڻ هيروئن پيئڻ. امان اهو حرام جو پئسو جنهن ڏاٺ کي لڳو نه، پوء سائين مشڪل آ. مان چوان ٿو اڃا وقت اٿئي، هٿ پٽ هن ڪم مان. مٺل، جيڪي ڏنا اٿم اهي ته اوڳاڙي ڪري وٺان نه. هاڻي مون کي جلدي جلدي اوڳاڙي ڪرڻي پوندي. ڪٿي اهو پيرو پٽي منهنجي ڳچي ۾ نه پئجي وڃي. هلڙي بندوق تنهنجو ٺڪا ميري دودو باپ. سائين منهنجي پٽ کي ڇڏيو متان هتي مري پوي. مري پوي؟ نشو نه مليس ته مري پئي ٻي ڳالهه آ باقي موالين کي اسان ڌڪ ناهيون هڻندا. کڻندا؟ نه ابا نه، انهي موالين جي ضمانت ڪير کڻندو؟ جيڪو نه ضمانت کڻندو ان جي ڳچيء ۾ پوندئي سا. اڙي کڻندا نه، ڌڪ ناهيون هڻندا، ڌڪ. ڇو ته ان هيروئن جو لاش مقامن جي خبرن مان ملي ته ٺيڪ، جيڪڏهن ٿاڻي تي مئو ته مائٽ چوندا ته اسان جو ڪوڌر مري پيو. اڙي بس ڪيو، بس ڪيو. ڪنهن به پٽ جو پيء ماء نه چاهيندو ته ان جو اولاد غلط رستي تي وڃي. پر اڄڪلهه جو اولاد الائي ڇو ماء پيء کي ڄٽ، جاهل ۽ ڪٻاڙ جو سامان سمجهي لفٽ جو لوڻو ئي نٿو هڻي. عيسيٰ! خالي آهن کيسا، حڪم ڪر صاحب. وٺي آ معتبرن کي. ها وڏا. بابا اسان به پنهنجي پيء ماء جو چوڻ ڪونه ڪيو، انهي جي سزا پئي اسان کي ملي. ها چچا ها، اها ڳالهه به آهي. هلو. ٻيو خبر اڙي؟ ڏسو ڏسو بي شرمو، توهان جا پوڙها ماء پيء توهان لاء ڪيڏو پريشان ٿا ٿين. ڇڏيو انهي نشي جهڙي لعنت کي. وڏا، هر نشو ڇڏڻ سولو آ، پر اهو نشو ڇڏڻ ڏاڍو ڏکيو آ. اهو دور هاڻي ڪونهي، گهڻن هيروئنن جو علاج ٿي ويو ۽ هاڻي اهي چاڪ چڱا ڀلا ڪمائيندا ٿا وتن. چوندا آهن ته همت بندا مدد خدا. صاحب، اسان سنگت مان سٽجي وياسين. عيسيٰ، اهو موالي ڇا ٿو چئي؟ اڙي چوي ٿو ته سنگت مان ڦاسي ويا آهيون، جيئن اسان تو مان ڦاٿا آهيون. اڙي ٻڏي نٿا مرو، جيڪو نه ماڻهو توهان کي نشي تي لائي ۽ ان کي توهان سنگتي ٿا چئو. اهي دشمن اٿو دشمن، انهن کان پاسو ڪيو ته ڀلو اٿو. پر ڳالهه ته ٻڌو، انهي نشي تي توهان لٿو ڪيئن؟ وڏا، اڄڪلهه دوستي به فيشن ٿي پئي آهي ۽ هاڻي جي دوستي. ها ڪرڙ، تون ڪيئن انهي نشي ۾ ڦاٿين؟ صاحب، مان عشق ۾ اٿليو آهيان. هن؟ عشق ۾ اٿليو آهين؟ ڳالهه ٻڌ، ڀلا تنهنجي نشي ڪرڻ سان ان ڇوڪري تي ڪو فرق پيو؟ ها سائين پيو. ڪهڙو فرق؟ ٻئي هنڌ شادي ٿي هيس ۽ ان جا ٻار مون کي سڀ مامو مامو چوندا آهن. ڪرڙ هڪڙي ڳالهه ٻڌ ۽ سچ سچ ٻڌائجان ته اهو نشو توهان کي پهچائي ڪير ٿو ۽ ڪنهن کان ٿا وٺو؟ صاحب اسان کي خبر ڪانهي. ڪرڙ ڳالهه ٻڌ، اسان کي انهي ماڻهو جو نالو کپي، جي عزت سان ٻڌائيندؤ ته ٺيڪ آ، نه ته اسان وٽ طريقا گهڻا آهن. ابا نالو کڻي صاحب کي ٻڌاء، نه ته ائين ڏنڊن ۾ ماري ڇڏيندئي توکي. هيروني اڳ ۾ ئي ساهه ڪونهي ڪو، تنهنجي ڪري نالو کڻي صاحب کي جلدي ٻڌاء. ستلي صاحب، اسان اهو نشو موالي کان وٺندا آهيون. پاولي کان نشو وٺندا آهيو؟ ها، ڪل واري پاولي. اڙي پاولي نٿو چوي، پاولي نٿو چوي، موالي ٿو چوي، موالي. اڙي موالي ته گهڻا آهن، تون ڪهڙي موالي جي ڳالهه ٿو ڪرين ها؟ سائين چاچي گهوپاٽي وارو پٽ موالي. اڙي ڏنڊا کڻي چو، هي نڀاڳا انهي سچي ڪونه ڪندا. موچڙن سان مڃڻ وارا منٿن سان ڪونه مڃيندا. صاحب هي سچ ٿا چون. اسان گهوٻاٽي واري پٽ کنڀڙن کان کنڀڙاٽي کان وٺندا آهيون. ڳالهه ٻڌ، جيڪڏهن اهو ڪوڙ ٿيو نه ته پادرن سان پيالو ڪرائيندوسانو. صاحب اسان لاء ڇا حڪم آ؟ چاچا تون پنهنجا همراهه وٺي وڃ. باقي هن ڪرڙ کي ڪونه ڇڏينداسين جيستاڻي اصلي ڏوهاري نٿا پڪڙجن. ها بابا مهرباني مولا خوش ڪندو آباد ڪندو. مهرباني مهرباني هلو بابا هلو. صاحب ڪيڏي ٿا وڃن؟ صاحب وزم ته گهرائجو نه، نه ته لاڪپ ۾ شيخن کي چڪ هڻي هڻي مري ويندس. چپ وزم گهرائجو معتبر کي ڄڻ مان هتي نشو کپائيندو. صاحب توهان نه ٿا کپايو باقي توهان وارو سالو ڪڪو ته کپائي ٿو نه. ها وري صاحب جي سالي تي ڪوڙ. صاحب قسم ڏيو ته ڀلي ڏيو. استاد کنڀن خان کنڀڙاٽي کي ڪڪو نشو ڏيندو آ کپائڻ لا ۽ سرڪاري تارون به ڏيندو آ. هاڻي في الحال اندر واڙيوس. هن موالي کي پڪڙيون سڀ خبر پئجي ويندي. صاحب هي ڪرڙ نه جيڪڏهن ٻه ٽي ڏهاڙا لاڪپ ۾ رهيو ته چوندو لالو بم ٿو ٺاهي. عيسيٰ. خالي هاڻي کيسا حڪم ڪر صاحب. في الحال هن کي اندر واڙ موالي پڪڙبو سڀ خبر پئجي ويندي. وٺي هڻيس. هل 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 آستي ڀري نه پئي. صاحب چانهه جا پئسا ته وٺي نه. مان ٿو پيري. استاد ولايتي شيطان. جي شاگرد نافرمان. مون کي لڳي ٿو بک به مرنداسين ۽ بي ڪفنا به مرنداسين. بک مرنداسين اها پڪ آ، باقي بي ڪفنا ٿي مرنداسين انهي ڳالهه ۾ شڪ آ. اهو وري ڪيئن؟ اهو ائين هتي مرنداسين نه ته لاش جانور کائيندا، باقي هڏن کي ڪفن پاريندا ڇا؟ اسان وصيت ڪري وينداسين ته جيڪي اسان کي جانور کائن، ڪفن مان اسان انهن کي سلوار قميص ٺاهرائي ڏينداسين ڊيزل تي. ادا وڏا. جي ادا ننڍا. مون کي بک ڏاڍي لڳي آ. ها سائين توکي بک لڳي آ باقي اسان کي اصلي ڍؤ لڳو پيو آ. اسان ڇيلي جي ڪڙهائي کاڌي آ. ائين نه ڪوڏر هجي ان مان ڳن ڪڍي ڪنڌ ئي ڪنڌ ڪٽجي. انهي کان پوء ته جيل وڃڻ لاء به اسان تيار آهيون دال ماني ته ملندي نه. استاد پوء هل ته هلي پيش پئون. بک ۾ پاهه ٿي وينداسين. اڙي نه روئو نه روئو، روئڻ ۾ ڇا ٿيندو؟ چپ ڪر، روئڻ ۾ شروع ٿي ٿا وڃو. خاموش. استاد اهو ڇا ڪئي؟ سوتري صوبيدار کي مس ڪال ڏني ٿم، انهي جي ڪري جو هو سرڪاري ماڻهو آ، انهي وٽ بيلنس ضرور هوندو مون ڏي فون ڪندو ڊيزل تي. استاد، اها تنهنجي مس ڪال مهيني کن کان پوء پهچندي، اسان ته بک مري وينداسين. ڪير آهيو؟ هتي ڇو ويٺا آهيو؟ اسان، اسان، استاد اسان ڪير هون؟ اسان ڪير آهيون؟ اسان ڪٿي رهندا آهيون؟ اسان ڪير آ ڪير آ ڪي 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 اسان ڪير آهيون؟ لڳي ٿو ته مون توهان کي ڪٿي ڏٺو آ. مشهور ماڻهو آهيون ڪٿي نه ڪٿي ڏٺو هوندئي ڊيزل تي. استاد ساڳيو ماڻهو آ جيڪو گاڏي ۾ ڦر ڪئي سين. ها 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 مان ته لڪل هوس مون کي ڪٿان سڃاتو اٿئي مان رات دبئي مان آيو آهيان. ها لڪيل ها مان توهان کي سڃاتو آ. اڙي توهان ڇا ڏئي ڦورو آهيو. ڀڄ مري پوندين استاد تون مري پوندين. لالو صاحب مون کي انهيء ڳالهه تي اعتبار نٿو اچي. ۽ سچ پڇو ته مون کي به اعتبار نٿو اچي. سوتلي ساوا جيڪي موالي توڙ لاڪپ ۾ آهن نه. انهن کي ساٽو ڏي انهن کي ساٽو. متان اهي موالي اسان واري موالي کنڀن کان کنڀڙا ڏي جاني مالي جذباتي تي ڪوڙ هڻندا هجن ته پوء. لالو صاحب ٻين کي ته ڇڏي ڏنم ها باقي هڪڙو اهو ڪرڙ هٿيڪو آ. سوتلي صاحب توهان لالو صاحب سان صلاح به ڪانه ڪئي ۽ ائين ئي سڀني کي ڇڏي ڏنو. گهٽ ۾ گهٽ ڳوٺ جي چڱي مڙس کي به ڪا حيثيت ڏبي آ. هيڏو وڏو منشيات جو مسئلو آهي ۽ توهان ڏوهاري ائين ئي ڇڏي ڏنا. ٿي سگهي ٿو ته اسان واري موالي تي هو ڪوڙ هڻندا هجن. هاڻ بس ماٺ ڪر نڀاڳا توکي ڪنهن چاٻي ڏني آ ڇا؟ ساهه ئي نٿو کڻي بٽڻ ڪٿي تي بند ڪياسين. سوتلي صاحب مونکي اهو ٻڌايو ته هن موالين کي ڇڏيو ڇو؟ لالو صاحب اصل ۾ هيروئن ئي آهن. جيڪڏهن پنهنجي موت پاڻ ئي مري پون ها نه تڏهن به انهن جا مائٽ چون ها ته اسان جا ڪونڌر مري پيا ۽ لهن پاء بصرن جو ڪونه ۽ لک ڀرائن. ها اها ڳالهه صحيح آهي پر اها خبر اسان کي ڪيئن پوندي ته اهي جيڪي موالي آهن اهي اسان واري موالي جي لاء سچ ٿا چون يا ڪوڙ ٿا چون؟ اهو ته جڏهن موالي پاڻ منهن ڪندو تڏهن خبر پوندي ته سچا يا ڪوڙا. شڪ ته مون کي به آهي ڇو ته مون واري جيڪا سالي آهي پاولي نه اها ڏاڍي خوش آهي ڀاء. ڪا دانهن به ڪونه آهي اها ته خبر ناهي ڪٿان ٿو پئسو اچي تون ڇا ٿو سمجهين ٽوني؟ اڙي چپ جو ڳالهاء نه. يار ڪمال هي بولتا هون تو بولتي هو بولتا هون نهين بولتا هون تو بولتي هو ڦر ڀي بولتا هون يار مجهي تو دونون طرف سي هلا رهي هو. اڙي هلايل جب تم ڪو ڳلهانا هي ته ڳلهاتا نهين هي باقي هروڀرو گيل ۾ گهڙي ٿو پوين. انهيء جي يک هڻندي ته لکن ڪروڙن جا مسئلا حل ڪيئن ٿيندا؟ مون کي به شڪ آهي ته موالي مال ڪٿان ٿو آڻي ۽ اهو گهر ڪيئن ٿو هليس. جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء موالي کي ڳوليو. مشڪرن جو ڳوٺ ڏي مشڪرن جو مشڪرن جو. موالي، تون کٽ جي هيٺان ڇو ويٺو آهين؟ تون کٽ جي مٿان ويهه، تون منهنجو مڙس آهين. کٽ جي هيٺان ته ٻه جانور ويهندا آهن، هڪڙي ٻلي ۽ ٻيو. مان ٻاهر نه ايندم. پوليس مون کي ٻڌي وئي نه ته ٻوريء ۾ ٻلي وانگر وجهي ٻاهر اڇلي ڇڏيندا ۽ مون سان ميونسپل وارا اهڙو حشر ڪندا جيئن ڪتن سان ڪندا آهن. هل اچان ٿو. پاولي توکي اسان جي پوليس جي خبر نه آهي. وڏا سائنسدان اٿئي. نوڙيء مان نانگ ٺاهي ويندا آهن. نوڙي نوڙي هوندي آهي، نانگ نانگ ٿيندو آهي. تون هروڀرو پريشان نه ٿي. پاولي، مون کي پاڻ تي ڀروسو ڪونهي ڪو. مان موچڙي جو صفا ڪچو آهيان. جنهن مهل سرڪار سڳوري تان کڻي وڃي مون کي موچڙا هنيا نه، پهرين ئي پادر سان سڀ سچون ڪري ڇڏيندس ته مان هي سڀ ڪم ڪندو آهيان، پوء ته ڦاسي ويندس نه. پهرين ڳالهه ته اها، پوليس توکي ٻڌندي ڪونه. جيڪڏهن ٻڌي به وتئي ته مان آدي لالوء کي چئي تنهنجي جان ڇڏرائي ڇڏندس. هو اڳ ئي مون تي ڪاوڙيو ٿو وتي. پوليس کي به ائين چوندو نه ته ها هن جا ڪم ئي اهڙا آهن، هڻوس موچڙا. اهو ائين ڪونه چوندو. تون ويهه ته مان تنهنجي لاء چانهه کڻي ٿي اچان. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.